اور شعر سے بہت مہربانی کہ میرے دل دا حساب ݙے ڈھولا۔ واہ واہ، واہ واہ۔ ہاں، اڄ تیرا۔ میرے دل دا واہ واہ۔ حساب ݙے ڈھولا۔ اوئے 10 نگاہواں دا وار کیوں کیتا ای؟ واہ واہ۔ مہربانی۔ میرے دل دا حساب ݙے ڈھولا۔ واہ واہ۔ بہت مہربانی تابش صاحب، بڑی مہربانی حاجی صاحب۔ میرے دل دا حساب ݙے ڈھولا۔ اوئے 10 نگاہواں دا وار کیوں کیتا ای؟ بہت مہربانی بھائی جان، بڑی مہربانی۔ اور جے توں حال تک نہ پچھݨا ہا۔ واہ واہ۔ کیا بات، مہربانی گیلانی صاحب، مہربانی مہر عامر سجاد صاحب، بہت مہربانی۔ میں تہاݙا بڑا بے حد شکریہ ادا کردا کہ تساں سانوں اے موقع ݙتا ہے کہ اساں اپݨے خیالات دا اظہار کریے۔ واہ واہ۔ او جے توں حال تک نہ پچھݨا ہا۔ ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جے توں حال تک نہ پچھݨا ہا۔ ہاں ہاں۔ او سانوں ڈھولا بیمار کیوں کیتا ای؟ مہربانی۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ جے توں، مہربانی تابش بھائی۔ جے توں اوئے حال تک نہ پچھݨا ہا، اسانوں ڈھولا بیمار کیوں کیتا ای؟ وت آہدا ہے نت صفدر دے کاݨ او ڈھولا۔ واہ واہ۔ واہ واہ۔ مہربانی۔ کیا بات۔ نت صفدر دے کاݨ او ڈھولا۔ واہ واہ۔ نت باجوہ صاحب۔ واہ واہ، واہ واہ۔ نت صفدر دے کاݨ او ڈھولا۔ واہ واہ۔ نواں پھندا تیار کیوں کیتا ای؟ اوئے، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نت صفدر، مہربانی، مہربانی۔ بہت مہربانی جناب غلام حسین وڈیرا صاحب، بڑی مہربانی۔ او نت واہ واہ، واہ واہ۔ صفدر دے کاݨ او ڈھولا۔ واہ واہ۔ کیا بات۔ نواں پھندا تیار کیوں کیتا ای؟ کیا بات ہے۔ بہت مہربانی۔ واہ واہ۔ اچھا، کجھ کجھ ڈھول تے جوبن اے، اوندی مست جوانی کنج ہوسی۔ اوئے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ واہ۔ بہت مہربانی۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی، مہربانی۔ اچھا، کجھ کجھ ڈھول تے جوبن ہے، اوندی مست جوانی کنج ہوسی۔ اچھا، صفدر ٹردا ہے مور وانگوں، اوندی چال سہانی کنج ہوسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تے اڄاں ہنجواں نال طواف کریندا ہے۔ واہ واہ۔ اوئے اوندی اکھ مستانی کنج ہوسی۔ کنج ہوسی، واہ واہ۔ جیندا ہک دیدار قیامت ہے، اوندی کل زندگانی کنج ہوسی۔ اوئے۔ بہت مہربانی، بڑی مہربانی۔ واہ، سب بہت مہربانی۔ پہلے سوچ کے پیار کریوے چن، پچھے وت پچھتاوے نہیں ہوندے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ سچی سنگت تے ماݨ رکھی سڳدا ہے، کوڑے سڄݨ تے دعوے نہیں ہوندے۔ واہ واہ، واہ مرشد واہ، واہ مرشد۔ واہ واہ۔ تے ہیرے ہیرے ہوندے نی کچ وانگوں۔ آہا، کیا بات ہے۔ بے مل بے بھاوے نہیں ہوندے۔ واہ واہ۔ اوئے جیڑھے سڄݨ نوں لٹ کے ٹر جاون، او صفدر ساوے نہیں ہوندے۔ مہربانی، بہت مہربانی۔ مہربانی۔ واہ واہ۔ میں تابعداری، میں نوکر جناب دا۔ پہلے سوچ کے پیار کریوے چن۔ واہ واہ۔ مہربانی بھائی جان، بہت مہربانی جاوید بھائی، بہت مہربانی۔ ساݙے توں بعد ملک پاکستان دے نامور شاعر جناب۔ واہ واہ۔ بہت مہربانی بھائی جان۔ کیا بات۔ جاوید خان بلوچ صاحب اور استاد محرم صدیقی صاحب، بزرگ شاعر ہن، او موجود ہن، پڑھسن، سݨسو، محبت کرسو۔ واہ واہ۔ پہلے سوچ کے پیار کریوے چن، پچھے وت پچھتاوے نہیں ہوندے۔ واہ واہ۔ سچی سنگت تے ماݨ رکھی سڳدا ہے، کوڑے سڄݨ تے دعوے نہیں ہوندے۔ واہ۔ تے ہیرے ہیرے ہوندے نی کچ وانگوں۔ کیا بات ہے۔ اوئے بے مل بے بھاوے نہیں ہوندے۔ جیڑھے سڄݨ نوں لٹ کے ٹر جاون، او صفدر ساوے نہیں ہوندے۔ واہ واہ مرشد واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہݨ میں کجھ جناب نوں مزید وی سݨاواں ہا۔ ہاں ہاں، سݨاؤ۔ بہت مہربانی، بے حد شکریہ۔ بہت مہربانی جناب، بڑی مہربانی۔ وقت بہت کم ہے۔ ساݙے معزز مہمان رئیس اعظم جمال پور جناب مہر ہارون اقبال صاحب، او وی تشریف رکھدے۔ کافی ٹائم توں، بے حد مشکور ہیں، انہاں نوں زیادہ زحمت نہیں دیوݨی۔ اور معزز